جهڙيون زالون تهڙا مڙس. حاجي لڪڙ کي ڀلي هٿيڪو ڪر. پهريان وڃ اندر فروٽ پيو اٿئي، فروٽ کا، ڪو رت وڌئي. ٿورو ڪو زور وارو ڪم ٿو ڪرين ته ڪتي وارو هولو لڳو پيو اٿئي. هاء پر ٻڌ، اهو فروٽ آيو ڪٿان آهي؟ ڏيندڙ ڏئي ويو. اهو وري ڪهڙو ڏيندڙ پيدا ٿيو آ؟ ڳالهه ته ٻڌان ٿي، اها وري ٽيشڻ مٽائي اٿئي ڇا؟ اڙي ان لوڏ مون کي الائي ڇا ٿو ٿئي. حاجي، تون اسان پيء پٽن جي ڪڍ ائين ٿو ڀڳو اچين، ائين ٿو ڀڳو اچين جيئن چوزو کنگهاري تي. هاڻي مون کي ڳالهه ته ٻڌاء، واجوڙي فقير کي جو فيصلو ٿو ڏين، ان ۾ اسان جو ڪارو منهن ٿيل آ؟ اڙي نيو منهنجو ڇو منهن ٿيل آ؟ حاجي پوء اهڙا ڪم ڪرڻ ڇڏي ڏي نه، ڇو اسان کي خوار ڪيو اٿئي؟ ٺهي پيون آهيو، شرم ڪونه ٿو اچيو؟ مڙس ملي ويا اٿو غريب، جيئن وڻي ٿو تيئن ٿيون ڪيو. ها ها ڳالهائين ڇا ٿي، اچڻ سان ئي شروع ٿي پئي آن، نه ڳالهه نه مهاڙ. ڇا جي ڳالهه ڇا جي، اچڻ سان ئي توهان کي چميون ڀاڪر ڏيون ها، توهان جي خير خيرات پڇون ها. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.